میری دعا ہے اللہ پاک تواڈی میری حاضری کو قبول و منظور فرماوے. ساڈے بھائی نظر حسین شاہ صاحب ارحوم اللہ پاک انہاں دی قبر تے کرونا رحمتاں دا نزول فرماوے. انہاں دے پوتیاں نوں نواسیاں نوں ہیری نوں پتراں نوں اللہ زمانے دے دکھاں توں محفوظ فرماوے. ساڈے انتہائی محترم ڈاکٹر عرفان صاحب نوں صبری جمیل عطا فرماوے. دی والدہ نو اللہ صحت علی زندگی عطا فرمائے. محمد زمان شاہ واسطے بھی دعا کرو اللہ پاک اس جوان دی بھی بخشت فرماوے. سارے پنڈی شیخ موسیٰ نو اللہ آباد دی شاد فرماوے. اور ایک نعرے کا جواب دیو میں نوکری شروع کرا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ تحقیق. ایک بند کر دو, ایک بند کر دو. نعرہ تحقیق, نعرہ غوثیہ, اچھا بولو, مل کے بولو, سارے بولو نعرہ حیدری. سارے حضرات با آواز بلند درود شریف پڑھو. اللہم صلی علی محمد والا آل محمد واصحاب محمد وازواج محمد. کوشش کرو ایک مرتبہ بھائی نظر حسین شاہ واسطے بھی ایک مرتبہ پڑھ لو. اللہم صلی علی محمد والا آل محمد واصحاب محمد وازواج محمد. میرا اللہ پاکا مرحوم دی بخشش فرما, سارے خاندان دے رحمتہ فرما. الحمدللہ الحمد لله كفا والصلاة والسلام على سيد الورى شمس الطه بدر الدجى صدر العلا نور الهدى فكان قاب قوسين أو أدنى. أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم. وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيا ولم أدر ما حسابيا يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليا هلك عني سلطانيا. آمنت بالله صدق الله مولانا الذين وبلغنا وبلغنا رسوله النبي الكريم الامين. میرا مدنی کیا پتہ بے گھر کی میں پوی او گلا پہ کرے نے دا کہ پیا میاں فلانا بڑا بد بدبخت ہے. دوسرا آکھن لگا جی بھی کیوں آکھن لگا جی اودی اولاد کوئی نہیں ہوتا ہائی بدبخت. دوسرا آکھن لگا یار بدبخت کوئی نہیں, فلانے کول مکان کوئی نہیں او بدبخت. تیسرا کر لگا جائے جا چلے آ تینو میں دساں بدبخت وہ ہے. وہ کیڑا بدبخت ہے؟ وہ کہ کافی دن ہو گئے بیمار ہو گیا وہ بدبخت ہے. ہن میرا نبی تے ٹوٹا ویندا ہے تے نبی دا ایک نوکر آ جے دا نام حضرت زید بن حارثہ ہے. اے وید صحابی ہے جے دا نام اللہ نے قرآن وچ آیا. میرے نبی دے نوکرو سوا لکھ صحابہ سارے جنتی ہیں مگر اللہ نے سوائے زید بن حارثہ دے کسی دا نام قرآن وچ نہیں چایا. جو ہے کہ کوئی نہیں. حضرت زید بن حارثہ بچپن انہاں دا چڑھدی جوانی ہے 14-15 سال عمر رہی. جلے اے مکے دے لوکاں دی بک بک ویکھی نا بھائی او آدا او بدبخت کلمہ اے دل دا پڑھیا اے جنت جاسن اوہی. رب دا قرآن اے تا چنگا بندہ اے جدے چہلم تے قرآن پڑھی جرے آئے. پتہ نہیں ساڈی اولاد مرن دے بعد ساڈی قبر تے بھی آسی کے کوئی نہ.
تبہی آلے پاسے جا رہے ہیں دن بدن قبلہ ساں تبہی آلے پاسے ویلے پئے ہیں اے ہے رب دا قرآن بھاویں جڑے مسلک دے آئے بیٹھے ہو میں جہلم تے آیا بیٹھا میں کوئی تواڈے نال لڑائی کرن نہیں آیا بیٹھا اللہ تواڈا حیاتیاں کرے کھپے ہاتھ وچ جہنم دا ٹکٹ ملنا اے بدن زرد ہو وجنا اے چہرہ سرد ہو وجنا اے اللہ تواڈا حیاتیاں کرے اس ویلے آکھے گا ولم ادر ما حسابیا ہائے ہائے میرا حساب کوئی نہ لوے ہا یا لیتہا کانت القادیا ہائے ہائے اج میرے نال بنیا کیا ہے پھر او تو چیخاں مارے گا انہ چیخاں دا ذکر بھی قرآن وچ ہے بندے آ دن مولوی اپنے مار دن مولوی کوئی کبر چ ہوئے میں تا کبر چ نہیں ہویا جدا کلمہ پڑھیا ہی او تا معراج علی رات ویکھایا ہے نا تو موبائل چلا فیس بک چلا ٹچ ٹچ کر تینوں کیا تے کوئی مرنا ہے تے مرنا ہوئے ہا تو مسجد آباد کر جڑا بندہ موٹر وے تے چڑھے او سیٹ بیلٹ بندھدا ہے تینوں قبر وچ جاونا ہے تینوں کفن دی تیاری کوئی نہیں تو موٹر وے دے قانون تے عمل کردا ہے تھانے دار دے سامنے جاویں تا اس ویلے سر تلے کر کے بھیڑ بن جانا ہے لیکن قرآن سنے تے تینوں پتہ ہی نہیں لگدا سبحان اللہ تینوں پتہ نہیں میں سوچ رہا ایک اچھا ایس ایچ او جڑا ہے نا جتھے جاوے پتہ کر لیندا بھائی تھے کیڑی کیڑی تقریر کیڑا کیڑا کم میں کرنا ہے تے پھر جرائم تے قابو ہو سی ایک اچھا وائد نو بھی پتہ ہوندا ہے کہ میں اس علاقے وچ کیا پڑھنا ہے اس علاقے وچ کیا پڑھنا ہے مینو اے بھی پتہ ہے کہ میری تقریر دے ایتھے عمل نہیں ہو رہا میں پنجویں چھویں دفعہ آ رہا کوئی نمازی نہیں بنیا جڑے مینوں سنان انہاں نوں میں ٹھیک نہیں کر سکیا میں تانوں کیا ٹھیک کراں جڑے 200 کلومیٹر میں انہوں سوئے رہنے میں انہوں نے طبیعت بھی ٹھیک کر سکے میں تو انہوں کے ٹھیک کرانگا تسکے لبو اللہ اللہ خیر بھل پہلی چیخ ڈاکٹر عرفان نکلے گی ہوتی وہ بھی قرآن جڑے ویلے جہنم دا ٹکٹ ملنا ہے انہیں سجے میں کھڑائے کھپڑے میں کھڑائے پہلا چیخ نکلانا ہے ماں اگنا انی مالیا ہائے ہائے میرا مال کتھے گیا پہلے میں کھنگ ماردا ہمیں میں پٹواریاں نو مل لے لیندا ہمیں میں کن گو نال بنا کے رکھدا ہمیں او میرا تعلق وڈے وڈے لوگاں نال ہا میں ادا ہمیں روپیہ بھنویا ہوندا اے جدے پلے دانے او دے کملے وی سیانے پہلی چیخ نکلی اے ماں اگنا انی مالیا ہائے ہائے میرا مال کتھے گیا میرا مال کتھے گیا وی آر ایس مائی منی وی آر ایس مائی پاؤنڈ وی آر ایس مائی سیولر وی آر ایس مائی گولڈ او میرا مال کتھے گیا او میں تا 2 لاکھ دا موبائل لینا ہمی میری گڈی بڑی مہنگی آئی پنڈی شیخ موسیٰ وچ ہارن دے وہاں سارے کٹھے ہو شکریہ ادا کرو ورنہ میں ویکھی آئے بندے پڑھن واسطے تک پٹ پٹ سپیکر تے کر دین مگر نہ دل ساتھ دیندا اے نہ اکھ ساتھ دیندی اے او سمجھن سا لوکاں نوں نصیحت کرن واسطے جمی ہے تے آپ ٹیڈی عمل نہیں کرنا ماں اگنا انی مالیا ہائے ہائے میرا مال کدے گیا دوسری چیخ نکلے گی حالانکہ انی سلطانیا ہائے ہائے میری برادری کدے گئی میں تا آدمی میں
میں بلوچاں سارا جلہ موڑ میرا میں تا قریشیاں میرا پنڈی شیخ موسیٰ میرا میں تا مخدوماں سارا ملتان میرا ہائے ہائے حلقہ انی سلطانیا کتھے گئی ہے میری برادری کتھے گئی ہے میری برادری پہلے دم اس کال مارا سارے ڈانگا سونا لے کے آئے بھی نہیں ہن اج میرا کوئی نہیں جی میں ایسے چود سامنے مجرم بڑھ پڑاوے مینو جان دانی بھی مینو جان دانی بھی ایسے چواد ہے مارو ہاتھ کڑی چلے جان دو چیخنان چیخان نکل سن اللہ فرمے سی فرشتو کیا ویکھ رہے ہو خضوع ہو غلو ہو انو پکڑو تے انو گرفتار کر لے سمن سنا رہے ہیں تو نظر شاد چہلم تے سمن یا ایدے واسطے تیار ہو جاؤ یا پھر جنتی بن جاؤ تیسرا رستہ ہی کوئی نہیں خضوع ہو ایدہ مانا پکڑو فغلو ہو اللہ پکڑ کے کیا کریے فرمایا ایدی جنچی میں توک پا دیو خضوع ہو پکڑو فغلو ہو ایدی جنچی میں توک پاؤ اللہ پھر کیا کریے سمل جہیم سلو ہو پھر انو جہنم دی آگ میں جے ٹھوک دیو ترجمہ نہ ہوئے میں جھوٹا تو سکے سمجھتے ہو سارا رمضان چٹ کر باندھے ہو عید والے دن سیوا کھا کے جنت مل جائے گی بوتھی ویکھی ہے تری روزے ختم کر دینا ہے بلڈ پریشر کا بہانہ بنا کے شوگر کا بہانہ بنا کے تو روزے ختم کر دینا ہے قربانی والے مہینے میں تو غریب بن دینا ہے پنج بلے کا پلاٹ مہانگا پنجا ہزار دو میں منٹ نہیں لینا تھپی ان کو دے آنا ہے اس ویلے غریب کوئی نہیں گٹی گھر کھڑیے غریب کوئی نہیں تیرے سارے بچے کول 1-2-5 غریب کوئی نہیں 9,000 کا گھٹا دے من لگے تو پھر غریب ہوئے نا پھر تینوں کیا پتا 10 ذی الحج نو گھٹا کہہ دیتا ہا 10 محرم نو کمبا کہہ دیتا ہا جڑے جوان بیٹھو میں تم امید بنا کے تقریر کر رہے ہیں یہ تو عمل کرنا موت آنی ہے میرے بچوں یہ بلیو کرو بلیو بھی بلیو مائی قرآن یہ قرآن ہے خضوع ہو فغلو ہو پکڑو اینو سمبل جہیم سلو ہو تے اینو جہنم دے بھاو وچ ٹھوک دیو اور پھر کینے ٹھوکو سم فی سلسلہ تن ذرعہا سبعون ذراعاً فاسلکو ایویں نہ جہنم دے وچ ٹھوکو اینو 70 گز دے زنجیراں وچ ولیٹ کے پھر سٹو کیوں سم فی سلسلہ تن ذرعہا سبعون ذراعاً فاسلکو اینو سٹو پہلے کیا کرو پہلے اینو گلے میں ٹوک پاؤ پھر انہوں ہاتھ کڑیاں لاؤ پھر 70 گز زنجیرہ میں پا کے انہوں جہنم میں سکتا میں اس چوک میں کسی بچے نو سزا دے مانا تو ساکھ ہوگے جعفر صاحب خیر تا ہے کسی کا بڑے نرم مزاج بندے ہو ادھن الکی کی تھی کھڑے ہو میں آکا سر میں ٹیچر رہا یہ لڑکا کم نہیں کرتا ٹائم تے سکول نہیں آتا ٹائم تے ورد نہیں پاندا اس واسطے میں مرغا بنا رہا ہوں تسی آکھو کو ٹھیک ہے اللہ مہربانی کر تو رحمان بھی ہیں تو رحیم بھی ہیں ایدہ قصور کیا ہے 70 گز لمبی زنجیر چپ ہوئی ہے جہنم دے وچ سٹ رہی ہیں ایدہ قصور کیا ہے لو جناب اللہ قصور بھی آدھا سے اللہ قصور بھی آدھا سے ہون درہ ویکھنا ہے او قصور تو ساتھ میں کریں دے تک اینی سے پہ عدل کرے دے تھر تھر کم بین اچھیاں شاہ کرم کرے دے بخشے چاہن اساں ورگے موقع تو سب بہت اچھا سن رہے ہو میں تہاڈا شکریہ ادا کر رہا اللہ قصور کیڑا ہے ہائے ہائے اللہ فرماندا ہے پہلا قصور دا اے ہے انہ کان لا یومن باللہ العظیم سبحان اللہ
میں رب تے ایمان نہ لے آیا زبانی چسکے لیندا ہاں مگر وچ اے دے ککھ وی نہ ہاں میرے اُتے اینا ایمان لے آوے ہاں تا میری مننے ہاں مگر ایسا بدبختا ڈاکٹر آکھے آ مٹھا نہ کا شوگر ود جاسی ڈاکٹر دی مندا ہاں میں جو آکھیا شراب نہ پی مگر میری اینے نہیں مننی ڈاکٹر اینو آکھیا ہاں نمک دے نیڑے نہ جا بلڈ پریشر ود جاسی اینے نمک چھڈیا ہاں مگر میرے آکھے تے سود نہ چھڈیا ہاں ڈاکٹر اینو آکھیا ہاں بڑا گوشت نہ کھا تیرا یورک ایسٹ ود ویسی مگر میں آکھیا بھیڑ دا حق نہ کھا تھی دا حق نہ کھا اے میری نہ مندا ہاں میری نہ مندا ہاں انہو کان لا یومن باللہ العظیم اے دا پہلا جرم اے ہے اے میری نہ مندا ہاں اللہ دوجا جرم کیڑا اے فرمایا والا یہود سبسکرائب کیجئے ناد کی بہار چینل کو اور لیٹسٹ اپڈیٹ کے لیے بیل آئیکن کو لازمی پریس کیجئے تاکہ آنے والی نئی ویڈیوز کی نوٹیفیکیشن آپ کو مل سکے۔